ماڻهو جي منهنجي من کي وڌ کان وڌ وڻيا، سي ئي سبب بڻيا منهنجين مايوسين جو. اسلام عليڪم دوستو پروگرام سرن سريا پانڌ ۾ ڳوٺ پوسرڪو ساند کان نوجوان قلمڪار ڍولو ساند لکي ٿو هن بي چئي جي نانء جيڪا واعدن قولن ۽ قرارن تان پاڻي ڦيري بي وفائي جو ڀرڪو ڍڪيندڙ هن نيل ڪنول جي نانء ماڻهو جي منهنجي من کي وڌ کان وڌ وڻيا. سي ئي سبب بڻيا منهنجين مايوسين جو. دوست لکي ٿو، جڏهن مون هوش سنڀاليو هو، تڏهن کان ئي منهنجي اندر جي آتما محبت جي ماکيء جا ڍڪ ڀرڻ لاء آتي ٿي پئي هئي ۽ مون پنهنجي دل کي گهڻو ئي روڪيو ۽ ٽوڪيو، پر جنهن جي اندر ۾ عشق جا اها اٿندا هجن، جنهن جي من ۾ محبت جي ميک چڀڪي وڃي، ان وجود کي ڪٿي ٿو سک ۽ آرام پلي پوي. سو منهنجي به اکين کان ننڊ جي ديوي ڪوهين ڪوهين ڏور وڃي چڪي هئي. آئون راتين جون راتيون جاڳي ڀتين سان ڀڻڪا ڪرڻ جهڙي وندر جو وکر واپرائڻ لڳو هوس. تصوراتي بوسن جون ڀيٽائون ڏيڻ لاء منهنجا چپ پهرين تاريخ جي چنڊ سان مشابهت ڪندڙ ڪنهن وينگس جي چپڙن کي چمي روح کي راحت ڏيڻ جي ڪوشش ڪندا هئا. اها من موهڻي مرگهه اکين واري ڇڙواڳ، جيڪا گهڻي وقت کان منهنجي روح ننگر تي راڄ ڪندي هئي، اها حادثاتي طور ڪنهن حسين شام جي پهر ۾ مٿي تي ٻيلڙو ۽ ڪڇ تي ڪوري ڊگهي ڳچيء واري گگهر کي ٻانهن جي اوٽ ۾ ٿانيڪو ڪري ڪبڪ رفتار سان رمندي، اک ٽيٽ ڪري هلڪي مرڪ مک تي سجائي اچي منهنجي ڀر مان لنگهي هئي ته منهنجي دل الائي ڇو هن سان ڳالهائڻ لاء بيتاب ٿي پئي هئي. گهڻو سمجهائڻ جي باوجود پاڻ کي روڪي نه سگهيس. دعا سلام سان شروعات ڪري نيٺ اسان پهرين ملاقات ۾ هڪ ٻئي کي دل ڏئي ويٺا هئاسين. اسان هڪ ٻئي کان واعدا، وچن، قول ۽ قرار وٺي پيار جي ٻنڌڻ ۾ ٻڌجي ويا هئاسين. اسان لوڪان لڪي رات جي اونداهي جو فائدو وٺي اندر جي اڃ اجهائيندا رهياسين. نيٺ اسان جي پيار کي ڪنهن پاپيء جي نظر لڳي وئي. اسان بنا ڪنهن سبب جي هڪ ٻئي کان جدا ٿي وياسين. هوء سڀني قولن ۽ قرارن سان گڏ مون کي به وساري هلي وئي. آئون اڄ به هن جي ياد جي سحر مان پاڻ کي ڇڏائي ناهيان سگهيو. اڄ به جڏهن شام لڙي ٿي ڪي جوڙا گڏ گهمندي ڏسان ٿو، من ئي من ۾ روئي پوان ٿو ۽ هن بي وفا کي ساري لڙڪ لاڙي هنجون هاري هي لفظ اچاريان ٿو. اکيون هي اياڻيون اوهان جو پڇن ٿيون، صدين جون ڪهاڻيون اوهان جو پڇن ٿيون. وري ڪائي خوشبوء ڦهلي بدن ۾ وري رات راڻيون اوهان جو پڇن ٿيون. اڃا ديد در ۾ اڃا ساهه مٺ ۾ نگاهون نماڻيون اوهان جو پڇن ٿيون. وڏو وقت ٿيو آ مليا ڪين آهيون رچايل رهاڻيون اوهان جو پڇن ٿيون. جتي سون ورنيون گهڙيون هون گذاريون سي جايون پراڻيون اوهان جو پڇن ٿيون. اکيون هي اياڻيون اوهان جو پڇن ٿيون. صدين جون ڪهاڻيون اوهان جو پڇن ٿيون اوهان جو پڇن ٿيون.